ايترو پريشان ٿي ويا هو جڏهن ٿورڙي بارش پئي وسي. بارش اچي پئي تڏهن به پريشان، بارش هلي وئي ٿورڙي گرمي تڏهن به پريشان. ٽائيم تمام گهڻو آ، جيڪي به دوست ٻاهر بيٺا آهن جڳهه آهي اچو ۽ سبحان الله جي لولي زور سان لڳايو. هٿ مٿي ڪري چئو سبحان الله. اڃا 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 هٿ مٿي ڪري چئو سبحان الله. هي سيدن جو آستانو آ، سيدن جي محفل آ ۽ هي سالياني محفل آ، هڪڙي ڏينهن جي محفل ناهي. اسان هن محفل جي فجر جي نماز تي دعا گهري آ. سائين منور علي شاهه بادشاهه ويٺا آهن، سائين سردار علي شاهه صاحب وارن کي ۽ انائونسمينٽ ڪندا ها سائين قبلا غلام شبير شاهه صاحب بادشاهه. فجر جي نماز جي دعا هوندي هئي. پوء اسان به ٻانهون ٻڌيون، ٻين به ٻانهون ٻڌيون، قبلا ٿورڙو گهٽ ٽائيم ٿورو اها سيٽنگ ٿي آ، ٽائيم انشاء الله قيمتي آ، پر هڪڙي منهنجي ننڍڙي ڇا چوان عاجزانه اپيل ٿورڙو ڳالهايو ته سهي، سبحان الله قسم اٿو خدا جو. سائين مفتي صاحب خطاب پئي ڪيو، 13 ڄڻا هٿ مٿي پيا ڪن، باقي 150 وارن جا هيٺ، 5000 ماڻهو ٻيا هيٺ. ٿورڙو سبحان الله مٿي. اوڏو باغ ملي، ايڏو يار دا سڏ. اوڏو باغ ملي، الله اڪبر الله اڪبر. ايڏو يار دا سڏ. ۽ نماز به هجي عصر واري والعصر. نماز به هجي ٽيپهري واري، اوڏو بانگ ملي، ايڏو يار دا سڏ ۾ لبيڪ دا ڏي وا جواب ڪنهن ڪون. اوڏو قرآن the منزل، ايڏو حسن دلبر، رک اکيان تي ڪرام ۽ ول خطاب ڪنهن ڪون. يا علي نماز ويئي، ٽيپهري قضا ٿي ٿئي، نماز پڙھ. چئي ٿو پڙهي وينداسين آمنه جي لال جو. اشارو آڱر جو ٿيندو ته لٿل سج واپس ايندو، پر هي جيڪي عليء جي جهوليء ۾ رسول الله ستو پيو آهي، اها گهڙي وري يا نصيب. سبحان الله نه چيو، ڏاڍو پڪا هو، هٿ مٿي ڪري چيو سبحان الله، مٿي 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 ڪري چيو سبحان الله، اڃا مٿي ڪري چيو سبحان الله، اوڏو بانگ ملي، ايڏو يار دا سڏ ۾ لبيڪ دا ڏي وا جواب ڏي ڪو، اوڏو قرآن the منزل. ايڏو حسن دلبر، رک اکيان تي ڪران، مين ول خطاب ڪي ڪو، آکي پير غلام فريدا، آسن فرشتي قبر وچ ڏون، پڇي ڏيوان حساب ڪتاب ڪي ڪو، هو چوندا ڏي خبر رب ڪير اٿئي، هوڏانهن منهنجو آمنه جو لال بيٺو هوندو، چوندومان فرشتو توهان چئو ٿا رب ڪير آ، هيڏا دلبر بيٺو آ، توهان کي جواب ڏيان يا يار جو ديدار ڪريان. هن وقت به ٽائيم آهي معذرت قبلي کان سائين قبلا حافظ علي اڪبر قاسمي توهان لاء ڏٺو الائي ڪونه ڪرسي جي سائين پويان ويٺا آهن سائين جن کي گذارش آ ته سائين جن جي حڪم جي مطابق بس ائين ٻن نعتن جي لاء ادي وڪيل احمد کي گذارش آ پاڻ ايندو نعت رسول مقبول صلي الله عليه وسلم ۽ قصيدو شريف پيش ڪندو ان کان بعد ۾ حافظ صاحب جو ٽائيم.